she brings them all and they come to the Prophet sallallahu alayhi wa sallam, and he puts his cloak around them and he says, Allahumma inna hadhihi ahlul bayt. Oh Allah, this is ahlul bayt. The five, Rasulullah sallallahu alayhi wa sallam, Imam Ali, Sayyidina Imam al-Hassan, Sayyidina Imam al-Hussein, and Sayyidina Fatima radiallahu ta'ala anhum, ajma'een, the Prophet sallallahu alayhi wa sallam said, Allahumma inna hadhihi ahlul bayt. This is ahlul bayt. And obviously by extension, the descendants that follow after these five, may Allah be pleased with them, are part of the ahlul bayt in an extended way. But the five remain the standard. And so we don't replace the five by anyone today. And because a sheikh or someone comes and they may be from the lineage of the Prophet doesn't mean they're the standard. The standard is Sayyidina Imam al-Hassan, Imam al-Hussein, and their parents with the Prophet. That's the standard. And so we don't replace anybody coming now who are part of the Ahlul Bayt and say that these are the people we emulate. Because those people are trying to emulate the Imams of Ahlul Bayt. And Sayyidina Ali is the Imam of Ahlul Bayt after Rasulullah sallallahu alayhi wa sallam. So you have Rasulullah sallallahu alayhi wa sallam and then you have Sayyidina Imam Ali. Karamallahu ta'ala wajha. Like the poet said, وَمَنَاتُ دُونَ أَحْمَدٍ. The poet says that your rank is high, but under Ahmad sallallahu alayhi wa sallam. You have a high rank, but it's lower than the Prophet sallallahu alayhi wa sallam, unlike what some crazy people say, right? وَمَنَاتِكُمْ دُونَكَ أَحْمَدٍ فَأَقَدْ بِمَقَامِكَ التَّقْلِي وَالتَّمِيدِ. That so high is your rank that it's beyond any description. Talking of Sayyidina Ali, and he writes his poetry when Sayyidina Ali took the bed of the Prophet sallallahu alayhi wa sallam and the Prophet sallallahu alayhi wa sallam in the Hijra. Right, you know, in the Hijra, if you ask who are the important people that around Rasulullah sallallahu alayhi wa sallam in the Hijra, everyone will say first Sayyidina Abu Bakr, because he was the companion of the Prophet sallallahu alayhi wa sallam, and which other Sahaba played an important role was Sayyidina Ali. Because the Prophet sallallahu alayhi wa sallam, as you know, they wanted to kill him sallallahu alayhi wa sallam. And the way the Prophet sallallahu alayhi wa sallam dealt with the situation is he asked Sayyidina Ali to take his bed in the night. So that the enemies, when all of these tribes bring them their assassins, right, around 50 of them are standing outside the room with their spears and their swords. They look inside the house of the Prophet sallallahu alayhi wa sallam, and who do they see? Sayyidina Imam Ali sleeping in the bed. And so Sayyidina Ali takes the place of the Prophet sallallahu alayhi wa sallam in his bed. And you can imagine this conversation, because what the Prophet sallallahu alayhi wa sallam is asking inevitably is to sacrifice yourself. Because if you sleep in the bed, they're not going to find the Prophet sallallahu alayhi wa sallam, and they're going to kill whoever is in there. And so it's a sacrifice. But nowhere has it been written that Sayyidina Ali asked, will I be okay? He didn't ask the Prophet sallallahu alayhi wa sallam, will I be okay if I stay in your bed? He didn't ask that question. But they write, the historians write that he said, Ruhi li ruhi kal fida. My soul to your soul is a sacrifice, ya Rasulullah. And so the poet says, that these moments that he slept in the Prophet ﷺ's bed, wrapped in the sheets of Nubuwa of the Prophet ﷺ, was probably his most peaceful sleep. Even though there were 50 assassins waiting outside to kill him. And that's why the poet says, it's as if they were playing musical instruments with their swords and their spears for you to sleep softly and gently. Because you made the sacrifice for Rasulullah. And so, it's confusing times in that people don't really want to speak of Sayyidina Ali, which is a shame that we feel that if we speak of him, people will label us Shias or whatever it is. But the rank of Sayyidina Ali is the Imam of Ahlul Bayt after Rasulullah sallallahu alayhi wa sallam. And so it's important to study his seerah, karamallahu ta'ala wajah, and understand his life, and understand what was
his mission, and that will allow us to understand the Ahlul Bayt a little bit better. Right? Because the Prophet ﷺ said in our end of this hadith, he said, that I'm going to leave, and Prophet ﷺ tells the Sahaba, I'm going to leave, but I left you two things, two ways. The first one is heavier than the second. وَهُوَ كِتَابُ اللَّهِ And it's the book of Allah. مَمْدُودٌ مِنَ السَّمَاءِ Then it's a rope. That's حَبْلٌ مَمْدُودٌ مِنَ السَّمَاءِ It's a rope that's stretching down from the heavens. If you hold on to this rope, you go to heaven. As if the Prophet is telling us. And he says the second one, أَهْلُ الْبَيْتِ The second heavyweight is the Qur'an. And the Qur'an obviously mandates the Sunnah. And immediately after that is the Ahlul Bayt, which are the five. The Prophet ﷺ, Sayyidina Ali, Sayyidina Imam al-Hassan, Sayyidina Imam al-Hussein, and Sayyidina Fatima radiallahu ta'ala anhu. These are the sinners. And so we try in our life to emulate them. And we have to ask ourselves now, how much do we know of each of these sirah? If we ask one of us to write one page of Sayyidina Fatima, will we be able to know at least one page of a seerah of his life? What we know about Sayyidina Ali, right? Obviously, we know Imam al-Hussein because we hear the talk every year. But how much do we know else? And so, we have to make an active effort to learn their lives. Because that's what the Prophet said, he left us as guidance. So we have the Qur'an and then we have the Ahlul Bayt. May Allah subhanahu wa ta'ala enable us to study their seerah in a, not a story form, but in a way that we extract the lessons and we try to adopt their lifestyles and their missions in life. المغضوب عليهم ولا الضالين. آمين.
إلى حضرة سيدنا الشيخ أحمد الرفاعي رضي الله تعالى عنه وأصوله وفروعه وأبناء طريقته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إلى حضرة سيدنا الشيخ معين الدين جستي رضي الله تعالى عنه وأصوله وفروعه وأبناء طريقته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إلى حضرة سيدنا الشيخ عبد السلام المشيش رحم الله تعالى عنه وأصوله وفروعه وأبناء طريقته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إلى حضرة سيدنا الشيخ يحيى بن محمد رحم الله تعالى عن الشيخ محمد بن يحيى النينوي حفظ الله تعالى عن وأصوله وفروعه وأبناء طريقته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله وخيرا وأعظم أجرا. واستغفروا الله إن الله غفور رحيم. أستغفر الله العظيم وأتوب إليه. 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 أستغفر الله العظيم وأتوب إليه.
اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبو لك بنعمتك علي وأبو بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت فاعلم أنه لا Allah.
اللهم صل على سيدنا محمد النور وآله
اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله اللهم صل على سيدنا محمد النور وآله
وآله اللهم صل على سيدنا محمد النور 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 وآله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد عدد خلقك ورضاء نفسك وزنة عرشك ومداد كلماتك كلما ذكرك ذاكرون وغفل عن ذكرك الغافلون ونداخل على تاب على القبة الخضراء ونداخل على تاب على القبة الخضراء بالله نظرا يا سيدي كرم العلي والزهراء بالله نظرا يا سيدي كرم العلي والزهراء ونداخل على تاب على القبة الخضراء ونداخل على تاب على القبة الخضراء بالله نظرا يا سيدي كرم العلي والزهراء بالله نظرا يا سيدي كرم العلي والزهراء ولنمدح محمد وأبو بكر الصديقين ولنمدح محمد وأبو بكر الصديقين بالله نظرا يا سيدي يا صاحب التحقيقين بالله نظرا يا سيدي يا صاحب التحقيق ونداخل على تاب على القبة الخضراء ونداخل على تاب على القبة الخضراء بالله نظرا يا سيدي كرم العلي والزهراء بالله نظرا يا سيدي كرم العلي والزهراء ولنمدح محمد وأبو بكر الصديقين ولنمدح محمد وعمر بن الخطاب بالله نظرا يا سيدي يا ملهم بالصواب بالله نظرا يا سيدي
يا ملهم الصواب ولداخل على تاب على القبة الخضراء ولداخل على تاب على القبة الخضراء بالله نظرا يا سيدي كرم العالي والزهراء بالله نظرا يا سيدي كرم العالي والزهراء ولنمدح محمد وعثمان بن العفان ولنمدح محمد وعثمان بن العفان بالله نظرا يا سيدي يا جميع القرآن بالله نظرا يا سيدي يا جميع القرآن ولداخل على تاب على القبة الخضراء ولداخل على تاب على القبة الخضراء بالله نظرا يا سيدي كرم العالي والزهراء بالله نظرا يا سيدي كرم العالي والزهراء ولنمدح محمد وعلي بن أبي طالب ولنمدح محمد وعلي بن أبي طالب بالله نظرا يا سيدي يا مظهر للعجائب بالله نظرا يا سيدي يا مظهر للعجائب ولداخل على تاب على القبة الخضراء ولداخل على تاب على القبة الخضراء بالله نظرا يا سيدي كرم العالي والزهراء بالله نظرا يا سيدي كرم العالي والزهراء ولنمدح محمد وسيدنا الحسن والحسين ولنمدح محمد وسيدنا الحسن والحسين بالله نظرا يا أسياد للنبي قرة عين بالله نظرا يا أسياد للنبي قرة عين ونداخل على تاب على القبة الخضراء ونداخل على تاب على القبة الخضراء بالله نظرا يا سيدي كرم العالي والزهراء بالله نظرا يا سيدي كرم العالي والزهراء بالفقر يا ذا الغنى وأنت الذي لم تزل محسنا الله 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 لا إله إلا الله إذا كنت في كل حال معي فعن حملي هم أنا في غنى فمحمدنا هو سيدنا فالعز لنا لإجابته الله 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 لا إله إلا الله الصبح بدا من طلعته والليل تجامع وفرته كنز الكرم مولى النعم هدي الأمم لشريعته الله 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 لا إله إلا الله فيا ربي صل على المصطفى صلاة تكون أمانا لنا فيا ربي صل على المصطفى
المجتبى صلاة تكون شفاء لنا الله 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 لا إله إلا الله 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 الفراق والدمع بالعين حراق أشتهي رؤية العدنان رؤية العدنان يا طيبة يا طيبة يا دوى العيان شئنا لي والهوى نادانا والنبي دعانا يا طيبة يا طيبة يا دوى العيانا شئنا لي والهوى نادانا والنبي دعانا يا ربي إكراما لطه أكرمني أن أرى طوباها يا ربي إكراما لطه أكرمني أن أرى طوباها أكرمني أن أرى المشافى أحمد خير من دعانا خير من دعانا يا طيبة يا طيبة يا دوى العيانا شئنا ليك والهوى نادانا والنبي دعانا نبينا أغلى أمنياتي أزورك لو مر بحياتي نبينا أغلى أمنياتي أزورك لو مر بحياتي وبجي ورك صلي صلاتي واذكر ربي واتلو القرآن واتلو القرآن يا طيبة يا طيبة يا طيبة يا دوى العيانا شئنا ليك والهوى نادانا والنبي دعانا قبلتي بيت الله صابر علاني يوما لك ناذر قبلتي بيت الله صابر علاني يوما لك ناذر يا ترى هل تراني زائر للكعبة تغمرني بأمانة تغمرني بأمانة يا طيبة يا طيبة يا دوى العيانا شئنا ليك والهوى نادانا والنبي دعانا يا علي يا ابن أبي طالب أنتم مظهر العجائب يا علي يا ابن أبي طالب أنتم مظهر العجائب يا ترى هل تراني حاجب عندكم أصغار الغلمان أصغار الغلمان يا طيب
طيبة يا طيبة يا داوى العيانا شئناري والهوى نادانا والنبي دعانا سيادي الحسن والحسين للنبي يا قرة عيني أسيادي الحسن والحسين للنبي يا قرة عيني يا شباب الجنتين جدكم صاحب القرآن صاحب القرآن يا طيبة يا طيبة يا داوى العيانا شئنا ليك والهوى نادانا والنبي دعانا يا ربي إكراما لطه أكرمني أن أرى قباها أكرمني أن أرى المشافى أحمد خير من دعانا خير من دعانا يا طيبة يا طيبة يا داوى العيانا شئنا لي والهوى نادانا والنبي دعانا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله سبحان الله عما يشركون
نصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم. رقت عيناي شوقا ولطيبة ظرفت عشقا فأتيت إلى حبيبي فاهدأ يا قلب ورفقا صلي على محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا طيبة جئتك صبا لرسول الله محبا يا طيبة جئتك صبا لرسول الله محبا بروضة سكنت روحي وجوار الهادي محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله قلب بالحق تعلق وبغارح راع تعلق يبكي يسأل خالقه فأتاه الوحي فعشرا اقرأ يا محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله الفاتحة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إننا نعوذ بك من الشرك ما لا نعلم ونعوذ بك من الشرك ما لا نعلم. اللهم إنا نسألك علما نافعا وقلبا خاشعا ونورا ساطعا ورزقا وشفاء من كل داء
ونسألك الغنى عن الناس اللهم اجعلنا من المخلصين المخلصين اللهم اجعلنا من المخلصين المخلصين اللهم اجعلنا من المخلصين المخلصين اللهم اجعلنا من المتحابين فيك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اغفر لهم وارحمهم وسكنهم في الجنة اللهم اغفر لهم وارحمهم وأدخلهم في الجنة اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آله صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وتطهرنا بها من جميع السيئات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات وصل اللهم وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين